اور دی آیت پہ ماحولی نقدنگ سی سمبیا فکر تفکر تعقل تدبر حوالی کا بندے تمہیدی گفتگی بس اور تفکر یعنی دوسرے مدنگ سی گا قسمی معاشرین لسبت نارنا فکر سوچ کو بدل سو سمت پا ظاہری طوری کا چاند سے ٹنو خورکھو نسا ننڈا خورسو نسا چنگوا نم کنی نہ سوچ بدل گوار کو ست بلبس کنی سوچ بدل بیار کو ست جوان کنی سوچ بدل گوار کو ست مجلس کنی حوالی کھنگتی سوچ کو بدل گوار کو ست عید ماتمی حوالی کھنگتی سوچ کو بدل گوار کو ست دیونی سوچ بدل سو سمت پا نتی دی مجلس کن سمر آور گوامت دی ماتم کن مفید گوامت ایومت نارنا رسمی نتی چر جنگای تالا بار بار عرض پر جده نتی برسپوتی ماتم توسی جوان زونی برسپوتی ماتمی مقصد دیوی سے مقصد چیه جده برسپوتی ماتمی مقصد کو اجر و ثواب چی ننگین و خیر و برکت چی کیو ملو جوان دوسرے نگنگ سی اگر مجلس عزا کنی نتی فرش عزا کنی مقصد کو دیکھو صرف اور صرف ثواب الہی کمائی بیا اجر الہی کمائی بیا یہ مقصد پہ کا اگر نگنگ سی مجالس عزا بدنارنا نتی مجالس کنی حوالی کا نتی سوچ کو فکر کو بدل گوار بسد تی سوچ نا فکر کو بہت محدود سوچی مجالس عزا فرش عزائی کھنا حسینی تربیت گوین کربلائی تربیت گوین حزب اللہی تربیت گوین حزب اللہی تربیت گوین جوان کن نوجوان کن جوان کن نوجوان کن بلبس کن ادا سنگی مخاطبین